بلوچستان کے شہر تربت میں کمشنر مکران سید فیصل شاہ اور ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ نے مکران میڈیکل کالج کا دورہ کیا۔ ضلع انتظامیہ کیچ کی جانب سے 10 لاکھ روپے کی کتابیں میڈیکل کالج کی لائبریری کو عطیہ کی گئی۔ اس موقع پر کمشنر اور ڈی سی نے کتابوں کو چیک کیا۔ اس موقع پر مکران میڈیکل کالج کے پرنسپل ڈاکٹر افضل خالق نے کمشنر مکران اور ڈپٹی کمشنر کو میڈیکل لائبریری اور میڈیکل کالج کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ اس موقع پر وائس پرنسپل ڈاکٹر عبدالوحید بلیدی، کیچ سول سوسائٹی کے اراکین عمر ہوت اور محمد عبدو موجود تھے۔ اس موقع پر پرنسپل ڈاکٹر افضل خالق بلوچ اور ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ بیسیکلی پرپز یہ ہے کہ ہم اپنی سوسائٹی کو تعلیم سے مزید ہر دن گزرتے ہوئے دن زیادہ سے زیادہ آراستہ کریں، اور ہماری یہ کوشش ہوتی ہے کہ ہم آگمنٹ کریں اس سسٹم کو تعلیمی میدان میں، تعلیمی فیلڈ میں۔ ایک شارٹ کمنگ ہمیں محسوس ہوئی کہ ہماری جو میڈیکل کالج کی لائبریری ہے اور ہماری جو سول لائبریری ہے جو بنی ہوئی ہے، کیچ لائبریری کے نام سے ہے، جو کہ لاء کالج میں، اس میں شارٹ کمنگ تھی کہ وہاں پہ بکس نہیں تھے بچوں کے پڑھنے کے لیے، اور ہماری جو تربت لائبریری ہے اس میں تو آلموسٹ کچھ بھی نہیں ہے، انفراسٹرکچر کچھ بھی نہیں ہے، تو آلموسٹ صرف ایک بلڈنگ کھڑی ہے، تو اس کو بھی ہم نے وہ کرنا ہے۔ ما دراں چہ پیش ڈی سی صاحب ءِ شکریہ ادا کناں کہ مارا اے لائبریری ءِ حوالہ سک باز ہمے کتاب ءِ شارٹیج استا و ما ہمے کتاب ءِ شارٹیج آنی سلسلہ مئے سول سوسائٹی ءِ سنگت اتکگ اتاں، آہانی ما لک منت ءَ گراں کہ کوآرڈینیشن ہما سول سوسائٹی ءِ سنگتاں مئے گوں ڈی سی صاحب ءَ کنائیں تو ڈی سی صاحب ءَ مارا اے کتاباں داتا، بلے چونکہ میڈیکل ءِ کتاب، مئے لائبریری، مئے کالج نوکاں، و میڈیکل ءِ کتاب گراناں، اے گونڈو اشاں افورڈ کت نہ کناں، زرت نہ کناں، لہتے انچیں غریبیں گونڈو کانت۔ تو سر دست مارا میڈیکل ءِ کتابانی سک زیادہ ادا ضرورت بیت۔ ما دومی اوں کتاب ایر کنگا ہاں وتی لائبریری توکا، چونکہ اسلام ءِ متعلقہ، چونکہ بلوچی زبان ءِ متعلقہ، چونکہ پشتو زبان یا براہوئی زبان ءِ متعلقہ، بلے دراں چہ سر دست مارا میڈیکل ءِ کتابانی گیشاں چہ گیش ضرورت کپیت۔ و ما ہمے امید ءَ داراں، گوں ڈی سی صاحب ءَ، گوں وتی سول سوسائٹی ءَ یا مئے آدگہ مخیر حضرات استاں، آہاں گوں کہ مئے لائبریری حوالہ میڈیکل بکانی ءَ مارا تعاون بکناں و انشاءاللہ مارا تعاون کناں۔ I hope کہ۔ جبکہ کیچ سول سوسائٹی کے کنوینر الطاف سخی نے کہا۔ کیچ سول سوسائٹی شروع ءَ چہ ہمے چیزاں نوٹس کنگ لوٹی کہ سوسائٹی ءِ توکا کجام چیز سماجی ترقی و قومی ترقی ءِ نیمگا، بہتری ءِ نیمگا شت کن۔ اے میڈیکل کالج ءِ کیچ ءَ جوڑ بوگ وت بلائیں عملے، بلے ما ہمے سمجھاں civil society, medical college, university, colleges, girls colleges کہ ہرچ ادارہ استاں، اے بیسیکلی قومی ادارہ ہاں، درسیں مخلوق ءِ گاں۔ نوں پرنسپل ڈاکٹر افضل صاحب اگاں ادا نشتہ، آئی ءَ را سپورٹ ءِ ضرورت ایں سول سوسائٹی ءِ، پولیٹیکل پارٹیزانی، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ۔ و اے کار ءِ توکا کہ استیں ما ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ صاحب ءَ را سک باز شکریہ گوشاں اے واسطہ کہ ما کہ اے لنکیجز جوڑ کتگاں، میڈیکل کالج ءِ و ڈپٹی کمشنر ءِ، آئی ءَ کہ استیں فوراً اے مسئلہ ءَ را زرتا، سمجھتا و مان و ڈاکٹر وحید صاحب ءَ کہ استیں پدا کتابانی پٹ و لوٹ کتا و آرتگاں۔ مرچی ما صرف اے نہ گوشگاں کہ کتاب دیاں یا چون بی، کتاب اتکا سراں ریسیو بوتگاں۔ آخر میں میڈیکل کالج کے پرنسپل نے کمشنر مکران، ڈپٹی کمشنر اور کیچ سول سوسائٹی کے کنوینر الطاف سخی کو یادگاری شیلڈ دے کر شکریہ ادا کیا۔ ان کی کوششوں سے میڈیکل کالج کے اسٹوڈنٹس کو مطالعے کے لیے اچھی کتابیں ملی ہیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔